ٻيو مرغو ڳوليان نه. ڳول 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 جلدي. توهان به نه ڏيندا. ٺيڪ آ ڪو مرغو. اچ اڙي اچو سائين سائين. جهوليلال اري سائين جهوليلال سائين جهوليلال. ويهو سائين ويهو سائين. ها سائين توهان جو سائين نالو؟ سائين منهنجو نالو سنتو سانولداس سبناڻي. ٺيڪ آ هلندو سنتو سانول س س س ايس وڏي ٿو ڪري ڇڏيان باقي سڀ نالا لکڻ. ٺيڪ آهي سائين جيئن کپيو تيئن سنتو ڪريو. سانولداس سانولاڻي ها. سبناڻي سائين. سبناڻي اڇا ها سائين. ڪنهن نه بدلايو. ها سائين اڇا هاڻي توهان جو جنم؟ سائين سنڌ ۾ سيوهڻ ۾ ڄائوس. سنڌ ۾ سيوهڻ؟ جي ها سيوهڻ ۾ سائين. ها سچا سنڌي آهيو. پڪو پڪو اصلي. اڇا ۽ هند ۾ توهان جو رهڻ ڪهڻ؟ سائين بمبئيء ۾ سيان جي سنڌو سوسائٽيء ۾. اڇا هاڻي سائين ڀلا توهان ٻڌايو توهان گهر ۾ گهڻا I مين ٻار ٻار گهڻا آهن؟ ها. سائين ٻه پٽ آهن ها. ساڌو ها. ۽ سريش. واهه. ۽ ٽي ٻار آهن انهن کي ها. سنيل، ها. سمن ها. ۽ پوٽي ها. صنم. ۽ ٻار آهن ته جوئي به هوندي جوئي هوندي سسئي سسئي نه سسئي. سائين سسئي نه. سسئي نه. نه ستي. اڇا اهو به ها هاڻي ڀلا توهان جو هتي گهڻن سالن کان رهندا آهيو؟ سائين مان هتي رهندو ٿورئي آهيان. مان ته هتي داخلا لاء آيو آهيان ايڊميشن جي لاء. اڇا. ٻڍا گهر ۾ رهڻ لاء آيو آهيان. ته مان هيتري دير انٽرويو پيو وٺان مان سمجهيو هتي رهو ٿا ان ڪري نه سائين پهرين نٿا اچو. مون ڪڏهن چيو توهان کي مان هتي رهان ٿو. ٺيڪ آهي ڀلا توهان هتي گهر ڇو ٿا ڇڏيو هتي ڇو ٿا رهڻ چاهيو؟ ڪهڙي کٽ پٽ اٿو بابا؟ سائين مان سکي پريوار مان آهيان مون کي ڪا گهر ۾ کٽ پٽ ڪونهي. پوء هتي ڇو ٿا اچو؟ ها ڳالهه هيئن آهي ته مان پاڙي اوڙي جا ٻڍڙا بزرگ گهر ۾ گهرائي انهن سان پتي راند ڪندو آهيان، چڪي چاڙهيندو آهيان، يٽ شٽ هڻندو آهيان، پوء ضرور پوٽن کي پوٽين کي چوندس بابا پاپڙ ڏيو، پاڻي ڏيو، ناشتو ڏيو، چانهه ڏيو. پوء منهنجي جوء ٿيندي آهي انهن ڳالهين تان خفي. چوندي آهي تهين اجايو گهر وارن کي تنگ ٿا ڪريو. تنهنجي ڪري مون کي چيائين ته تون وڃ پنهنجو ڪو بندوبست ڪر. تڏهن آيو آهيان مان هتي ٻڍا گهر ۾ ته اچي توهان سان ميلو مچايان. بابا هڪڙي ڳالهه ٻڌايانو. جي سائين. اسان جي ٻڍا آشرم ۾ سڀ جڳهيون فل آهن، ايڊميشن خالي ڪانهي. هڪڙو ڪم ڪري سگهو ٿا. جي. توهان مندر ۾ وڃو، سوا روپئي جو پرساد چاڙهيو. جي سائين. پرساد چاڙهڻ کان پوء آشرم جي دروازي تي اچي ويهو. لال سائين جا پنجڙا ڳايو. دعا گهرو ته اسان مان ڪير مري ڪا کٽ خالي ٿئي توهان کي ملي. نه سائين معاف ڪجو مان سنڌي ماڻهو اڍائي گهرن جو خير گهرندڙ مان ڪيئن چاهيندس ته توهان مان ڪير مري سائين سڀ جڳ جڳ جيئو مان ڪڏهن اهڙي اڇا نه ڪندس. اڙي سائين مون سوچيو مون ايترو انٽرويو ورتو ڪم ايندو توهان ڀرتي ٿيندا ته سڄي سائي مس، سڳ، س س، سماپت ڪئي، اهو سڀ ڪم اچي ها نه. نه سائين مان ته سکي پريوار مان آهيان. پوء هاڻي توهان ڇا ڪندا ڀلا؟ سائين بهتر آهي مان واپس هليو وڃان، اهي گنديون عادتون جيڪي پتي جي راند ڪرڻ جي ۽ دارون پيئڻ جي اٿم سي کڻي ڇڏيندس ۽ گهر وارن جي راضپي سان انهن جي مرضيء سان رهندس. ها برابر ٿا پاڻ کي ٺهڪائيندس. ها سائين هي شريف ماڻهن جون ڳالهيون ناهن اسان لاء ٺيڪ آهن. ٺيڪ آهي سائين جهوليلال سائين جهوليلال. جهوليلال.